اتک، ہر روچ لاہور ہائی کورٹ بہ بیتیں، سپریم کورٹ ءِ جج بہ بنتیں یا کہ استیں تئی اسلام آباد ہائی کورٹ ءِ جج بہ بنت، اے ایشانی سر ڈیلی انو استیں چی لیٹر روگا ایں۔ لیٹرانی توکا باقاعدہ کہ تئی ہما زہرے استیں، ما چی گوشاں، تئی انتراکس گوشاں کہ اے انچو کہ ہمے لیٹر تو پچ کنے، تئی باڈی استیں انفیکٹڈ بیت ہمے بیکٹیریا چے، تئی استیں جسم ءِ سر استیں ریش در کاینت۔ اے باقاعدہ استیں چی کنگا ایں، روان دیگا ایں، شکے نہ زان۔ سجہیں مردم زانن کہ سر اسٹیبلشمنٹ کنگا انت، اے استیں تئی ایجنسیاں کنگا انت۔ جج ہر روز استیں ہمے گپا کناں، بلے ایشی چہ باوجود دومی روچ ءَ بچار دگہ استیں دو جج استیں لیٹر شتا، سیمی روچ ءَ بچار استیں دگہ استیں چار جج سرا شتا۔ یعنی کہ ایشانی پینیٹریشن و ایشانی کہ چی ہمینچو استیں باز انت کہ پاکستان ءِ سیاست بہ بیتیں، پاکستان ءِ استیں ادارہ بہ باں، ہر جاگہ بہ بیتیں۔ منی دل ءَ سک باز گپ جگندے۔ اصل ایش انت کہ جوانیں وڑی ءَ ادا سنگتاں سرپدی دات اے حوالہ ءَ۔ او زبردستیں ہما انفارمیشن ات کہ آیانی ہما وقت ءِ ضرورت منی ہیال ءَ۔ سنگت بایدیں ہرچی کہ ہما نالج چیزے انفارمیشن داراں یا چیزاں وتی ہما چی حساب ءَ چاراں، بایدیں اے چیزانی سر کم از کم ڈسکشن بہ بی۔ نوں ما ودا ہمے ہبر جتا کہ اے چی ہما بارڈر ایں، بارڈر ءِ جستے ہما لوٹ مار بوگا ایں، آؤد ءَ جستیں بلوچ ءَ، بلوچ جستیں کشگ و جنگ بوگا ایں یا بھتہ گرگ بوگا ایں یا ریکوڈک سیندک، بلے ما ہچبر ہما دریا ءِ ہما کسہ نیارتگ انت کہ ہما کہ بلوچ ءِ ساحل سمندر ایں، آ چچو جستیں ریسورس آئی تھا استیں، او آئیگی ہما کہ یک سسٹمیٹک طریقہ یا آئیگی یک ہما تیاب ہما کہ ہرچی کہ ہما شاہدار استاں، آیانی ہما نسل کشی بوگا ایں، ایشی فوجی ہم کنگا ایں، ایشی بیوروکریٹس ہم کنگا ایں، ایشی وزیر جزیر ہم کنگا ایں، ایشی مہاجر ہم کنگا ایں، ایشی جستیں پاکستان ہم پنجابی ہم کنگا ایں۔ ای منی ہیالا سکا زیادہ ہما چیئے، سکا گیش زر چدا چہ کشگایاں، چہ بارڈرا یا چہ چیا چہ، خیر، سندک و ریکوڈک واقعی آئی ہما سکیں بلائیں چی استیں، بلے منی جندے اسٹڈیز گوشے یا چیزے گوشے کہ ہما چیز کہ من دیستگاں یا پہمتا یا پوہ بوتگوں کہ دریا چہ اے جستیں گیشتر ہما لوٹ و پل کنگایاں۔ سنگت، دگہ سنگتے ہبر کنگ لوٹی اگہ نا؟ منی ہیال ریکارڈنگ بوگ ءَ، ہم وقت سنگت جستیں ہبر کنگ نہ لوٹاں خیر۔ ایشی انچو گپ ءَ ہم کہ سروک کہ فوجی آفیسر عاصم منیر باجوہ، اے نام کئے؟ عاصم باجوہ۔ عاصم سلیم باجوہ۔ عاصم سلیم باجوہ۔ اے ہمشیں ایشی سروک کننت، درائیں زر مر مال ما چی فنڈ منڈ کیت درستاں لٹی ترا دنت امریکہ ءَ۔ ہمودا گوں چکا پاپا جونز والا ہیں، پاپا جونز والا۔ ہمودا چکا وتگا ہمودا پاپا جونز برانچ پک کنتے، اوشے چانس رسی دراگے۔ انچو کہ ریٹائر بری بی نبی در کے رو امریکہ کپتن انخلائی۔ نہ، ای ہما ٹیم ریٹائر بی وہدے کہ چیئرمین لگی اگہ نا۔ اے ٹیم با ریٹائر بوتگا بچار اشیں کہ فوجے کہ ہمینچو مردم کہ ریٹائر باں، اے وتی ریٹائرڈ مردماں پدا استیں اکاموڈیٹ کنن نا، پاکستان ءِ کہ ادارہ استاں، مثلاً تئی نادرا یکے را چیئرمین کن، یکے را تئی واپڈا چیئرمین کن، یکے را استیں تئی اے استیں پروجیکٹ استیں چیئرمین کن۔ او ہمیں وڑ کننتش نا، اے اشانی باقاعدہ کوٹا استاں نا اشانی۔ تئی بیوروکریسی ءِ توکا استاں، او پدا کہ تئی ریٹائر باں، ریٹائرمنٹ ءَ چہ پد انو تو نادرا ءِ چی ہیں، چیئرمین ایشی ءَ بچار منی کرا چی ہیں تئی فوجی جنرل بیت ہیں۔ واپڈا ءِ تو چیئرمین ءَ بچار، ایشی ءِ ہوں استاں چی بیت ہیں تئی فوجی بیت ہیں۔ یعنی ہرچی کہ مین ادارہ استاں، اسٹیل ملز ہیں، اسٹیل ملز ءَ تو بچار اے ہوں استاں تئی فوجی بیت ہیں۔ یعنی ہر ہما ادارہ کہ اودا تئی ریونیو جنریٹ بیت ہیں سک باز یا کہ استاں تئی اسٹریٹجکلی استاں یک امپورٹنس داریت ہیں۔ آیانی کہ ہیڈ بنتیں، آ عموماً استیں فوج ءِ نیمگ ءَ چہ بنتیں، یا کہ فوج ءِ استیں تئی حاضر سروس باں، یا و اشیں کہ تئی ریٹائرڈ بنتیں۔ ما چیزے راہ داتا چاکر گروپ ءَ پن کنے دناواد اگن دیوان استیں، بلے پن نے گڑا۔ اے باز انچیں ملک استیں، یورپ توکا یا کہ امریکہ بھی، ہرچ زرے کہ کیت ہیں، یعنی یا حساب تو بچار شن سورسا جست کننت کہ چت کجا آورتگاں۔ باز انچیں ملکا کہ شک کہ بیتگاں، انچو زر آرگے من ملک توکا بری چی کنگا دل مانگے۔ بلے ای یک چیزے تو بچار جنرلانی زر سورس بہ جست کنگ نہ باں۔ اے بیلجیم بہ بی۔ اے بلیکا وائٹ کنگے طریقہ ہمیش انت نا کہ باجوہ نگوشی کہ منا، منی براتار یک ما پاپا جون بوتے، یکے چہ ما دو کتا، دو چہ چار کتا، ما شیخ چلدگی گندے ما مٹکا والا قصہ ہیں۔ ایشی ءَ را ہمے کیا با شہباز نامیں گندے مردے استا، ایشی اولی سر انٹرویو ءَ گئے، تو ہمدا سک بے عزت بو، پدا رندا دوبارہ ہمیشہ لوٹائیں تو ایشاں انٹرویو ءِ درمیان ہمے مرد جند فون کٹ کت و تتک شو، یکی پشتا پرمائنگا کہ پدا ایشاں ہما دوبارہ چی کنگ کوشش کو، انٹرویو گرگ کوشش کو۔ گوادر ءَ I S I ءِ کرنل است نا، ہمے عامر ءَ، کرنل عامر۔ دیر اتک ہم تو گوادر ءَ 2014، 15، 16 تک، 17 منی خیال تک ہنگا ہمدا گوادر ءَ نا، بلے 3، 4 سال اے ہمدا ءَ۔ حالانکہ ایشانی چی بنت پوسٹنگ ما عموماً سال سالی ہستیں، ایشان گیشتر سے نندگ نہ الاں، ایشان ٹرانسفر کننتش۔ بلے تو ایشن کہ ہمینچو کہ تو گیشتر ہستیں زر دئے یک جاگہ یا پہ دیما ای زر دئے نا، کہ تئی برزے ایشانی جنرل ہستاں، اودا ایشان واریناں چاریناں تاکہ ہستیں میں پوسٹنگ کا فلانا جاگہ بکن، اس مارا ادا چہ ٹرانسفر ہم مکن۔ اے ٹائم ءَ کہ چی بوت پدا، ادا چہ ایشاں ٹرانسفر کتش، ایشی اصل اصلاً کرپشن چارجز لگتگ اتاں گوادر ءِ زمینانی، یعنی کہ یک اربے ءَ چہ گیش ءِ کرپشن ءِ چارجز ایشی اصل است اتاں۔ باقاعدہ اے ٹائم ءَ گوادر ءَ ہمینچو اصلاً زمینانی کہ مسئلہ بوتا، اے زمینانی مسئلہ اصلاً تئی I S I ءِ و ایم آئی ءِ دفترانی توکا حل بوتگاں۔ اے چون کناں؟ اے وتی مردم ہمے کہ فیلڈ ورکر آں، ایشاں راہ دینت، برو اصلاً ڈی سی آفس ءَ، پٹواریانی آفس ءَ، برو اصلاً نیو ٹاؤن آفس ءَ، ادا کہ اصلاً تئی زمینانی لین دین بنت ہیں۔ نوں ادا استیں بہ پٹے نا، کجام استیں زمین ءِ سرا مسئلہ است، دو مردم استیں اڑتا وت ما وتا، پت و پیرکی استیں زمین انت استیں اڑتگاں، ناکوزاتک و ناکوزاتکا، برات گوں براتا، ایشان استیں شما بیارے مئے کرا۔ باقاعدہ اے ٹائم ءَ راشد پٹھان ہم ہمدا نندوک بوتا تئی چیا، I S I کیمپ ءَ، او ہمے کہ کرنل عامر ہیں، اے ہم استیں بوتا۔ ایشاں مردمانی زمینانی فیصلہ کتگاں۔ یعنی کہ تئی استیں 10 ایکڑاں، 10 ایکڑانی سرا استیں دو برات استیں وت ما وتا مڑتا۔ اے اتکگاں، پدا بلوچاں ہم ہمے وڑ کتا نا، وت ما وتا استیں نشتہ مسئلہ حل نہ کتگ انت، درمیان استیں تئی ہمے کہ ایجنسی والے اش استیں چانس کتا۔ اے شتگاں اودا، اے زمین استیں اشاں چون کتگاں، زمین استیں سے حصہ کتگ انت اش۔ پیسرا اگاں استیں براتاں وت ما وتا بہر بکتگ نا، دو حصہ بوتگ اتاں، 5 ایکڑ ایشرا رستگ، 5 ایکڑ آئی ءَ را۔ اے کہ تئی ایجنسیانی کرا شتگاں، اشاں استیں زمین کتگاں سے حصہ ءَ۔ یک حصہ اے برات ءَ را داتا، یک حصہ آ برات ءَ را داتا، یک حصہ استیں وت زرتا، یعنی کہ وت استیں اے بزاں ہما پت استیں چکے حساب استیں شریدار بوتگاں گوں۔ یعنی کہ اشانی استیں کار بوتا، اشاں ہمے وڑ استیں کار کتا نا، تئی زمین یکے و سرکاری استیں حساب ءَ۔ جی۔ من گوشاں منی توار باید بہ بی۔ پیداک، پیداک، پیداک انگہ دروشا۔ گڑا عابد کرا نیست۔ نو گوشگ ءِ مقصد اش انت کہ ایشاں، یعنی چوشیں استیں فیلڈ نیست انت کہ ایشاں استیں اودا تئی بلوچستان ءِ ما وسائلاں، بلوچستان ءِ ریسورسز آں، ایشانی استیں ایکسپلوٹیشن نہ کتا۔ یار انو ہمے کہ ہرماگ استیں نا، ہمے دا تک استیں ایشاں وتی دست مان کتا۔ انو پنجگور ءَ ما معلوم بوتگ ہمے سالا۔ اے سالا پنجگور ءَ کہ نا بوتگاں موزاتی ہرماگ، اے استیں فوجا زرتگاں۔ فوجا وت زرتگاں مردمانی کرا استیں چلے ریٹا۔ ہمے استیں زرتگاں 1 کلو استیں موزاتی تئی کرا منی کرا نو برے 300 ریٹ داتگ، چنچو داتگ 1 کلو ءَ۔ چی کنت یاراں کہ ہرماگ استیں چوشیں تئی را مٹیریل نہ کہ تو ایشی ما براں استیں ما فیکٹری توکا پروسیس کناں و استیں پدا ایشی ما امپورٹ کناں یا کہ استیں چی کناں، ایکسپورٹ کناں دگہ جاگہ یا۔ نو ایشاں چون کتا، ہمے نا استیں ادا زرتگاں 300 کلو مردمانی کرا، چلے ریٹا۔ منی کرا استیں، نو پنجگور ءَ چہ تانا استیں پروم ءَ اشکنگا استیں، 80 یا 90 ٹرک تانا استیں چی درتکا، موزاتی نا۔ اے سجیں استیں فوج استیں وت زرتگاں۔ ایشاں گوشتگ دگہ کس اے چکر زرت نہ کن، ما وت زوراں۔ پنجاب ءَ چی استیں، ایشاں وتی مردم آورتگاں، ایشاں استیں زرتگاں، برتگاں تش پنجاب ءَ۔ اے ہمودا براں، ایشاں استیں پیکنگ کناں، کسان کسانیں نیم کلو والا استیں پیکٹانی توکا پیک کناں۔ پدا استیں دوبارہ کارنتے بلوچستان ءِ توکا، کوئٹہ ءِ توکا کارنتے بہا کناں، خضدار ءَ کاراں بہا کناں، گوادر ءَ کاراں بہا کناں۔ تئی کرا کیلو ءِ زوری چنچکا؟ 300 روپیہ۔ پدا کاری تے واپس تئی استیں ملک ءِ توکا ہمے نایا استیں بہا کن، تئی کرا یک استیں نیم کیلو استیں 700 روپیہ، 800 روپیہ بہا کنتے۔ یعنی کہ یکی وشیں کہ تئی ہما کہ ریسورس ہیں، آئی ہوں چلے ریٹ ءَ برگا ہیں۔ دومی نیمگا پدا ہمے تئی استیں کہ سامان ہے یا کہ ریسورس ہیں، آئی پدا استیں دوبارہ کاری تئی استیں ملک ءِ توکا پدا ہوں تئی زر استیں ڈبل کنت و بارتیں تئی نیمگا چے۔ نو ایشانی کہ ہما ایکسپلوئٹیشن یا کہ استحصال ہیں، ہما آخری حد تک استیں بلوچستان ءَ استیں جاری ہے نا۔ کجام چاہے استیں فیلڈ بہ بیت، تئی استیں زراعت بہ بیت یا کہ استیں تئی دریا بہ بیت، تئی ریئل اسٹیٹ ءِ کاروبار بہ بیت، تئی استیں منرلز بہ بنت، تئی استیں گیس بہ بیت، تئی سہر بہ بیت، یعنی چوشیں جاگہ ہی نیست۔ ایون ہمے کہ بجٹ ہیں بلوچستان ءِ، کہ بلوچستان ءَ رسیت ہیں، پدا ہمدا ہوں سیکیورٹی ءِ مدہ، سیکیورٹی ءِ مدہ پدا ہوں استیں تئی فوج استیں، ایف سی استیں، تئی بلوچستان ءِ بجٹ ءَ چہ استیں، پدا کشی استیں، وتی وفاق ءَ را دنت۔ جی ڈی اے ہاسپٹل گوادر، ایشی ءِ کہ بجٹ ہیں 15 کروڑ استیں بجٹ بوتا ایشی ءِ، ہما ٹائم ءَ پدا استیں ایشرا فوج ءَ استیں چیوکو ٹیک اوور کو۔ ایشی ءِ کہ سی ای او بوتا فوج ءِ، ریٹائرڈ استیں کرنل بوتا ہر ٹائم ءَ۔ پنجاب ءَ چہ وجہ مردم آورتگاں، ہمدا گوادر ءِ توکا جنریٹر آپریٹر بوتگاں۔ ٹھیک ہے نا؟ اے استیں گپاں من گوں ذمہ داری ءَ جنگا آں کہ من استیں جی ڈی اے منی یک ٹائم بھی استیں پوسٹنگ بوتا ہاسپٹل ءَ۔ منی پوسٹنگ بوتا، ایشاں من استیں ڈیوٹی نہ داتا۔ منی سر استیں شک کتگش کہ بھئی اے مرد ءَ را ادا چیا آورتگش، بلکیں ایشرا آورتگش ہمے واسطہ کہ مئے کرپشنانی استیں چیا بکنتے، رپورٹ استیں دیما بدنتے۔ باور کن ما استیں سالی ءَ تک استیں بوتگاں، اے کہ سی ای او بوتا، ایشی استیں گوں گپ نہ جتا۔ ما اولی روچ۔ جی ہو۔ ہمو پہریز بکن کہ دروشے۔ جی۔ نہ، ما اوکر، ما اوپن گپاں جنان ہے نا، اے چوشیں چیئیں گپ نہ، اے اوپن گپ نا۔ یعنی من آسے ہمے گپاں یکی چست کن با ہمشن بے وارتیں۔ چونکہ نو ہمے ٹائم ءَ ایشی ءَ وجہ استیں گوں ما گپ نہ کتا۔ شک کتگی نا کہ ایشرا چیا آورتگ اش ادا، جی ڈی اے والے ایشرا چیا ادا استیں ہاسپٹل آورتا، بلکہ ہمے واسطہ آورتگ اش کہ مئے استیں کہ تیما کرپشن ءَ ایشانی استیں رپورٹ برزا بکنتے۔ ٹھیک ہے نا؟ نو ایشاں وجہ استیں آورتگاں چا پنجاب ءَ جنریٹر آپریٹر استیں ایشاں ریکروٹ کتگاں، ہمے جنریٹر آپریٹر پدا بغیر ٹیسٹ، بغیر انٹرویو ءَ استیں تئی 17 گریڈ ءَ، 18 گریڈ ءَ استیں پوسٹ داتگاں۔ 17، 18 گریڈ پوسٹ داتگاں کہ استیں لکھ لکھ، 2، 2 لکھ استیں سیلری ہمدا چہ کشتا، پدا استیں برتا پنجاب ءَ۔ آ کہ تئی فوج ءَ ڈائریکٹ استیں، تئی بجٹ استیں، چونشک ورگ ءَ آ استیں، وتی جاگہ استیں۔ پدا ایشیں کہ وتی مردماں وہ کارنت، چہ پنجاب ءَ کاراں کہ تئی استیں جابس استاں، شانی گدروشا قبضہ بکننت۔ چنے انچو تو گپ ات، شان تو باقاعدہ بچا ہمے جابان اشتہار کاینت، اے فلان آفیسر واسطہ، فلان چی واسطہ، اے فلان چہ پنجاب آرگ بیت، اے چہ پنجاب آرگ بیت، اے چہ پنجاب بیتکا ما کہ چیش انت، ہمے چاد انت و ہمے چوکیدار مقامی، بالکل باقاعدہ اشتہار انت، اے چیز کاینت۔ ما، براگ جان، من آ ادارہانی گپا نیاں کہ آ مثلاً تئی وفاقی استیں سبجیکٹ نا، مثلاً تئی پورٹ ہیں، پورٹ استیں وفاقی سبجیکٹ ہے، آئی توکا وفاق ہے، وہ چونی استیں تئی چی استاں، باقی صوبے یعنی پنجاب ہے گیشتریں سے کوٹا استیں نا۔ ما اے ادارہانی گپا نیاں، جی ڈی اے استیں تئی پروونشل سبجیکٹ ہے۔ جی ڈی اے توکا اشیں کہ ہمینچو کہ تئی ادا تو مردم بنتیں، آ چہ پروونس ءَ ڈن تو زرت نہ کنیش، قانون تو زرت نہ کنیش۔ بلے اشاں استیں ہمے کہ وفاقی سبجیکٹ استاں، سوری، تئی صوبائی سبجیکٹ استاں، ہمے دا تک استیں تئی وفاق ءِ چی مردم آورتگاں، پنجاب ءِ مردم آورتگاں استیں، انجیکٹ کتگاں ہمے ادارے توکا۔ بجٹ بوتا ایشی استیں، بلے 14، 15 کروڑ بجٹ بوتا، ایشاں استیں بڑائیں، بڑائیں تو استیں 50 کروڑ چنچکا برتش۔ ایشاں استیں دنیا ءِ زر ادا چی کش برتا۔ تئی چی بوتا مثلاً اے گوادر safe city project. Gwadar safe city project استیں 3 ارب استیں پروجیکٹ ہے۔ انیشلی 3 ارب کی بوتا۔ 3 ارب پروجیکٹ بوتا، ایشی توکا استیں تئی فوج، پولیس، لیویز، او استیں نیوی۔ نیوی و پدا استیں تئی چی کنٹرول ہے نا، فوج استیں کنٹرول ہے کہ وفاقی سبجیکٹ ہے۔ ایشانی میٹنگ بوتگاں۔ من وت استیں میٹنگانی توکا استیں گون بوتگوں، گون کہ استیں من ہمے کہ پروجیکٹ ہیں، ایشی استیں من کوآرڈینیٹر بوتگوں یک زمانگے۔ پولیس ڈی I جی گوشی بھی مارا ضرورت نہیں۔ کوسٹ گارڈ بلوچ دشمن ہے۔ بطور ایم پی اے یہاں کا نمائندہ کہہ رہا ہوں کہ کوسٹ گارڈ بلوچ دشمنی پہ اتر آیا ہے۔ ان کے رگ اور خون میں بلوچ دشمنی ہے، رگ اور خون میں۔ ہمارا بچہ جو ہے نا بے روزگار، 2 لیٹر تیل کے لیے ان کے بالکل ایسے کھڑے ہیں جیسے کشمیر فتح کر رہے ہیں۔ بلوچ دشمنی میں اتنے آگے نکل چکے ہیں، اتنے آگے نکل چکے ہیں۔ میں پورے بلوچوں کو کہتا ہوں، اگر کسی کا تیل پکڑے، روڈ بند کرو، سڑکیں بند کرو، اور میرا بھی ویڈیو کرو، کرو ویڈیو، کرو، جا کے اپنے بچوں کو کھلاؤ سب کو پھر۔ یہ کرو ویڈیو، یہ تیل دیکھو، یہ غریبوں کے منشیات نہیں ہے، روزانہ یہ منشیات جا رہا ہے، روزانہ یہ چرس جا رہا ہے، روزانہ چرس جا رہا ہے ہمارے ساحل سے، روزانہ بوٹس میں چرس جا رہا ہے، افیون جا رہا ہے، روزانہ جا رہا ہے۔ لیکن یہ ان کو، یہ اس میں بڑا اگر اس میں بلوچ کا فائدہ نہیں ہے تو میں سمجھتا ہوں یہ میرے استحصال کے لیے بنایا گیا ہے اور میں اپنا استحصال ہونے نہیں دوں گا۔ آئے روز یہ قتل کرتے ہیں، لاپتہ افراد کرتے ہیں، ان کے اپنے جیل ہے، ہماری عورتوں کی عصمت دری کرتے ہیں۔ بتایا جائے بارکھان میں اس قومی تحریک کو کاؤنٹر کرنے والا کون ہے؟ ڈیرہ بگٹی میں کون ہے؟ خضدار زہری میں کون ہے؟ اگر نہیں، ہم بتاتے ہیں۔ مسلح لوگوں کو ہم جانتے ہیں، مسلح دفاع کو بنانے والا کون تھا؟ آج بھی یہی سرفراز، یہی پرائم منسٹر انوار الحق کاکڑ اسے سپورٹ کرتے ہیں، اس کے لیے بیانات دیتے ہیں۔ میں کسی سیاسی پارٹی کے حق میں بیان نہیں دے سکتا، لیکن میں اس بندے کے خلاف بول سکتا ہوں۔ یہ حق مجھے اس سرزمین نے دیا ہے، اس قوم نے دیا ہے کہ میں اس قوم کے دکھوں کو اپنا دکھ سمجھوں۔ کون یہاں لاپتہ افراد کا فیملی نہیں ہے؟ میرے گھر سے میرے چچا سمیت پانچ لوگوں کو انہوں نے شہید۔ وطن پر ہمارے ہزار یہ اللہ میری اب دعا ہے، پاکستان کے تحفظ کر دے۔ کسی کو اسی حال میں چھوڑے، پورے طرح اسلام آباد ہی تباہ ہو جائے ان کے ساتھ۔ کسی کو ہمارے بھائیوں کو لے کے جا رہے ہیں۔ اللہ پاک لوگوں کو دیا گیا دن دیکھنے پڑے۔ تم لوگ بھی اسی نشے کو پکار پڑے۔ تم لوگ بھی روڈوں پہ آؤ، جیسے تم ہمارے بھائی اور بہنوں ان مظلوماؤں کو لے کے گئے ہو، تمہارا بھی یہی حال ہوئے گا۔ میری اللہ سے دعا ہے، اگر ہماری ہاتھ تم پر نہیں پہنچتی ہے، لیکن میری اللہ میری دعا ضرور قبول کرے گی۔ پاکستان پہ ٹوٹ پڑے، ان کے ٹکڑے ٹکڑے ہو جائے، ان کے ہر ماں باپ کو یہی دن دیکھنے پڑے، جیسے ہمارے بھائیوں کو پڑ رہے ہیں۔ یہ اللہ میری اب دعا ہے، پاکستان کے تحفظ کر دے۔ کسی کو اسی حال میں چھوڑے، پورے طرح اسلام آباد ہی تباہ ہو جائے ان کے ساتھ۔ کسی کو ہمارے بھائیوں کو لے کے جا رہے ہیں۔ اللہ پاک لوگوں کو دیا گیا دن دیکھنے پڑے۔ تم لوگ بھی اسی نشے کو پکار پڑے۔ تم لوگ بھی روڈوں پہ آؤ، جیسے تم ہمارے بھائی اور بہنوں ان مظلوماؤں کو لے کے گئے ہو، تمہارا بھی یہی حال ہوئے گا۔ میری اللہ سے دعا ہے، اگر ہماری ہاتھ تم پر نہیں پہنچتی ہے، لیکن میری اللہ میری دعا ضرور قبول کرے گی۔ پاکستان پہ ٹوٹ پڑے، ان کے ٹکڑے ٹکڑے ہو جائے، ان کے ہر ماں باپ کو یہی دن دیکھنے پڑے، جیسے ہمارے بھائیوں کو پڑ رہے ہیں۔ یہ اللہ میری اب دعا ہے، پاکستان کے تحفظ کر دے۔ کسی کو اسی حال میں چھوڑے، پورے طرح اسلام آباد ہی تباہ ہو جائے ان کے ساتھ۔ کسی کو ہمارے بھائیوں کو لے کے جا رہے ہیں۔ اللہ پاک لوگوں کو دیا گیا دن دیکھنے پڑے۔ تم لوگ بھی اسی نشے کو پکار پڑے۔ تم لوگ بھی روڈوں پہ آؤ، جیسے تم ہمارے بھائی اور بہنوں ان مظلوماؤں کو لے کے گئے ہو، تمہارا بھی یہی حال ہوئے گا۔ میری اللہ سے دعا ہے، اگر ہماری ہاتھ تم پر نہیں پہنچتی ہے، لیکن میری اللہ میری دعا ضرور قبول کرے گی۔ جتا، گاڑی والے اتکا برت۔ شاید ہمائی ورگ برگ، حال احوال ہچ نہیں۔ ما گندیں کہ گوادر سٹی ءِ مردمانی تہا، مطلب، و بلوچستان ءِ دگہ دمگانی مردمانی تہا ہچ فرق نیست۔ انی گوستیں روچ ءَ بلکیں شما دیستگ ات، رشتی ءِ چرک ءَ چاڑینتگ، آپ ءَ کپتگ۔ منی تئی مردم چی انت؟ پیادہ انت۔ شطرنج ءِ لیب ءِ توکا پیادہ ءِ کار چی یا کہ دیری نہ۔ تگیں 10 روچ ءِ توکا بلکہ آنی واسطہ موسم سازگار بوتا انت، بلکہ ہمے بھی گوشتگ کہ گوادر سٹی ءِ ویدر سک شر انت، بلے ایز کمپیریٹیولی اگر ما چاریں گوادر سٹی ءِ ہما مردم کہ استاں، آ یک بستگی یا زندگی گوازینگ ءَ۔ ویڈیو موجود ہے کہ جب وہ عورتوں کو مار رہے تھے تو وہ پولیس افسر کہہ رہا ہے کہ مرد تمہارے کہاں، مردوں کو دکھاؤ۔ تو وہ جب جو انہوں نے عورتوں سے زیادہ مردوں پر کیا اسلام آباد پریس کلب میں، وہ کسی میڈیا میں نہیں ہوا۔ 162 لوگ زخمی ہیں اور وہ چیخ رہے تھے کہ ہمیں گرفتار کر لو، لیکن وہ گرفتار ان کو کر نہیں رہے تھے، ان کو گرفتار۔ اس نفرت کا اندازہ آپ اس بات سے لگائیں کہ وہ ویڈیو موجود ہے کہ جب وہ عورتوں کو مار رہے تھے تو وہ پولیس افسر کہہ رہا ہے کہ مرد تمہارے کہاں ہیں، مردوں کو لے کر آؤ۔ تو وہ جبر جو انہوں نے عورتوں سے زیادہ مردوں پر کیا اسلام آباد پریس کلب میں، وہ کسی میڈیا میں نہیں ہوا۔ 162 لوگ زخمی ہیں اور وہ چیخ رہے تھے کہ ہمیں گرفتار کر لو، لیکن وہ گرفتار ان کو کر نہیں رہے تھے، ان کو مار رہے تھے، ان کو مار رہے تھے، مسلسل مار رہے تھے۔ کتنے لوگ بے ہوش ہوئے ہیں، کتنے لوگ زخمی ہیں۔ ابھی 14 ایسے لوگ ہیں جو پی ایچ ڈی اسٹوڈنٹس ہیں، ظہیر ان کا نام ہے، ایسے بہت سے لوگ ہیں جن کا کوئی ٹریس نہیں ہے، وہ ابڈکٹڈ ہے۔ جو ابڈکشن کے خلاف لانگ مارچ چل رہی تھی، اس میں خود ابڈکشنز ہو رہی ہیں۔ اور ان میں کچھ ایسے لوگ ہیں جن کو باقاعدہ طور پر نامنیٹ کیا گیا، جو قائد اعظم کے اسٹوڈنٹس تھے، کہ ان کو ہر حالت میں پکڑنا ہے، ان کو پکڑنا ہے اور ان کو مارنا ہے۔ تو ہم اس وقت بھی پھر سے یہ اپیل کر رہے ہیں، یہ خطرناک صورتحال انہوں نے خود کریئیٹ کی ہے، جہاں عورتوں پر آپ نے اتنا ظلم کیا، بچوں کو اتنا مارا، وہاں مردوں کو آپ کہاں چھوڑ